انا يا شوفي، انا ما نرقدش ليل ونهار على جالكم. انا كنت من ما يخلصونيش نقعد نعس عليكم. كان كي كان حسن الثاني ما كاش واعر كيما حسن الثاني، كان ربي هو. نعطيكم السلاح، نعطيكم الطيارات، les chars، نعطيكم كلش. حنا حبينا نخلفوا لهم تاع 63، حبينا نضربوهم درك. كي نخرجوا حنا هادو المراركه من هذه الصحراء، لا، أيوة. شكون اللي غيسكن فيها؟ غتجوا تسكنوا معانا ولا نسكنوا لوحدنا؟ لا لا، نجيو نخدموا نصيدوا الحوت. لا، حنا كي ندخلوكم العيون تسطاليو روحكم ثم نبداو الخدمة حنايا. نعدو نعدو نصيدو parce que Méditerranée ما كان نقص الحوت. كاين الحوت، حنا نجيبو من تم وانتم راكم جيراننا. انا جوزت عامين تما، توري لي وين على عايشين. بالي عسكري. وين عايشين البوليزاريو؟ تفضل. عايشين في الارض تاع تندوف الجزائر. الحمد لله. عندنا رئيسنا ولا لا؟ لا. ظهر الحق، ظهر. خليه يقلي من هذا انسان محترم. عندنا ظهر رئيسنا. الحق. قلت له انا عندكم رئيس أنا الاولاني كيف الله يرحمه. يسموه؟ كيف يسموه رئيسنا؟ عندكم الرئيس الاول اللي مات زعيم الله يرحمه. صحيح. وعندكم عبد جوزيف. العزيز. والثاني كيف يسموه؟ شكون؟ رئيسنا هذا الحالي. لا ننسى اسمه انا. يسموه ابراهيم غالي. إبراهيم غالي. غالي، parce que انا نحب عبد العزيز. الحمد لله. لا لا لا، عبد العزيز مسكين الله يرحمه. مات. عندنا drapeau نا ولا لا؟ لا. عندكم كلش كاع. عندنا الجيش. قنصليتنا. الجيش الصحراوي عندنا ولا لا؟ لا. عندكم الله يبارك. عندنا وزارة الصحة. عندكم. وزارة العدل. عندكم كلش. وزير البناء. انا اللي كنت تما في الحماده. ايه على بالي. إيه، هذا يعرف الحماده صايب. يعني انا كي نقول كلام مانيش نكذب. لا لا، شو واحد ما قال لك تكذبي. هذا ها. صح. معناتها دولتنا الجمهورية العربية الصحراوية الديمقراطية بتندوف. تندوف voilà. هذه هي خيك هذا خويا الجزائري اللي نستعرف به، وني بيك خويا. انا نهضر الصح. تندوف. والله ومرحبا بك. حبيتي laissez-passer تقد تفوت عندنا normal، مرحبا وسهلا. انا جوزت عامين تما بركة ما نزيدش. لا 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 لا، حبيتي تجينا vacances، ما تجيش عسكر، فهمت؟ تجينا vacances. وعندي واحد يقول لي ختن دراري جاكم خطره لتما. يجونا حتى من فرنسا، يجيبوا لنا الادوية وكلش. لا لا، يجوا هنا، يجوا معايا في البابور. شفت؟ والبابور، الطيارة ركبتي فيها من تندوف ولا لا؟ لا. ايه، جبتها l'armée وجبتها civile. والطياره شكون اللي يركب فيها الاولي؟ نحن الصحراويين ولا الجزائريين؟ يركبوا باطل. باطل. هذه هي. على هذا احنا نحبوكم خاوتنا الجزائريين. حنا انتوما نحبوكم. الجزائر الشقيقة شعبا وحكومة. هذه هي. حنا معكم، رانا معكم ظالم ولا مظلوم. والله مشكور. وسفارتنا وين موجودة عندكم في الجزائر؟ والله ما بقى لا ديري ابراهيم، وقيلا ما نقولش، انا ما نحبش نقول. لا لا لا، سفارتنا موجودة عندكم في الجي في الجزائر. وين؟ أنا في الجزائر. ألجي كاين حيدرة، كاين ديري ابراهيم، كاين ايه في ال centre، على بالك وين؟ ما تهضريش ما. لا لا، ما نتكلمش. لا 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 لا. وسفارتكم انتم وين عندنا؟ سفارتكم انتم الجزائريين. تندوف. ها الحمد لله. معناتها انت من اي ولاية؟ انا عايش فرنسا انا. لا، من اي ولاية في الجزائر؟ ولاية الجزائر عاصمة. خيار الناس، خيار الناس. والله ناس ملاح، ناس القصبة ما شاء الله عليهم. انا لا، الصحراويين يجوا معايا بزاف في البابور. وكي كنتي عندنا في العسكر في المخيمات كنا نمدوا لك الاكل ولا لا؟ لا قول كلمة الصح. انا يا شوفي، انا ما نرقدش ليل ونهار على جالكم. ايه على بالي، على بالي والله. ماكلة كانت عندنا الحمد لله. وكنا نمدوا لكم اللي تستحقوا. كان عندنا الشاف قالنا ممنوع. ولا لا لا تهضر مع الصحراوي عس عليهم ما وكي تهضر. يا قول كلمة الصح يا الجزائري، انت ناس ملاح. كي كنا نخرجوا من دولتنا الجمهورية العربية الصحراوية الديمقراطية، كي نخرجوا من دولتنا موجود العسكر الجزائري واقف. واقف. انا كنت ليل ونهار ما نرقدش. وكي نخرجوا حنايا من دولتنا لازم نتكلموا معاكم انتم العسكر الجزائري، عاد نحبوا نفوتوا الولاية ثانية من الجزائر، صح ولا لا؟ لا. صح، تجوزوا وبقدركم كاع واحد ما يهضر معكم. ها لكن لازم l'autorisation من عندكم. لازم هذيك لازم. هذه هي. انا ما نقول، انا كي نقول لكم كلام الصح راني ما نكذب يا خوتي، راني انا مرا نعرفكم عجوز. مليح، انا بوجي معاكم جوزت عسكرتم. انا مرا عجوز، عيب عيب نكذب، عيب نكذب، عيب. لا لا، هذه هي. والاستقلال اللي تدوها. والله الاستقلال تدوه. والله الاستقلال ندوه على بالك. الحمد لله، علاه احنا ما رانا مستقلين في تندوف ولازم نستقلوا ثاني ان شاء الله. تدو حتى العيون. إيه، العيون والداخله والسماره وبوجدور. تاعكم هذيك. كلش. تاعكم. كلش تاعنا. كنت اي ولاية تدخل عندنا في دولتنا في الجمهورية العربية الصحراوية، اي ولاية تدخل. لا لا، انا في تندوف 40 كيلومتر في الحماده. كنت تدخل ولاية الداخلة ولا ولاية السماره؟ داخله. الله يبارك. مرحبا وسهلا. داخله هي. شفتي دولتنا زينة في تندوف. لاباس لاباس. كلش عندنا الحمد لله. لاباس. وكنت شوفور، كنت نعمركم الماء بال citerne. هاي ومنين تجيبها الماء؟ نجيبها من الحماده، من قدام تندوف. من قدام تندوف. الله يبارك. واحد الحاسي. انت ما كنتي تجيب لنا المساعدات اللي تجينا من وهران؟ لا لا، انا عسكري. ناصر ناصر. نقولوا ناصر، احنا نقولوا الكوبا. الكوبا، ايه الكوبا. ايه. كنت نجيب لكم الماء. ايه. ناي. ناس ملاح العسكر الجزائري، كان يجيب يتسخر لنا ويجيب لنا ياسر من الامور ويعس علينا. يجوا يعسوا علينا عليكم ويخدموا ونجيب لكم عندنا. كلش ومازال نعسوا عليكم. ايه، وعلاه تعسوا علينا؟ حبيت نسقسيك. Parce que العدو راه ماهوش بعيد عليكم. كان يدخل عندنا. العدو كاين تما. والله. انا كانوا راه هو يكون عارف. انا كنت صغيرة ما رحت لتيندوف. يا تمنى حنا نرد عليك، انا عزوز وانا اللي حضرت العدو. تعرفي كان يعدل، راه كان يدخل علينا وكان. انا حبيت نسقسيك يا قليمينه. مني خاوتنا العسكر الجزائري يعسوا عندنا، حنا جيشنا الصحراوي واش يعدل؟ هو الصحراوي هو الصح. واش يعدل جيشنا الصحراوي؟ Parce que الصحراوي، الجيش الصحراوي هو الصح، وما يعرفوا كيفاش. كنتو تبعتوا جيشنا الصحراوي للدرون يحاربوها. لا لا، ديك الساعة ما كانت الدرونه تمنى، ديك الساعة راه كان جيشنا يمشيو معاه الجيش الجزائري، يمشي معاه هو راه عارف العدو، راه كانوا يكتبوا حتى الجزائريين. يا قليمينه فهمت. العدو كي يزغد او يعرفوا هما الصحراويين، يعرفوا. على بالي، فهمت الحكاية. هذا العسكر الجزائري كان يوصل جيشنا الصحراوي للحدود مع المروك، فهمتي؟ لا لا، بلا ما نوصلهم عندهم كلش يروحوا وحدهم. لا وعلا كنتو تعسوا علينا حنا؟ ماني فاهمه. باش ما يضربوكمش حنا ماشي. وخلوا جيشنا الصحراوي هو يعس علينا، علاه تعسوا علينا نتوما ثاني؟ الجيش تاع الصحراوي هو الاولاني، هو يعرف كيفاش هو اللي يتقدم، فهمتي؟ هما يتخباو ورا الجيش ديالنا. فهمتي، يقدمونا حنا الجيش البواسل. هما اش قلت لك انا، مالي قلت لك انا جيشنا هما يتخزنوا وراه. حنا جيشنا راه بواسر على بالك، راه ما شاء الله عليهم. الجيش تاع الصحراء كي يشم الرمل يعرف بلي جاز كامي ولا كروسه. صحيح صحيح صحيح، صح صح. هذه نعدلوا عليها يا الجزائر formation في الجمهورية، فهمت؟ ان شاء الله. يحطوا لنا الروائح من العيون ومن الداخل هذه اللي محتلين المروك، ويشموا الريحة لان يعرفوا اي حد دخل للمنطقة يعرفوه، فهمت؟ يعرفوا. حتى انتم يا العسكر الجزائري ما تنجموش تدخلوا المخيم الا ب l'autorisation. لا لا، ممنوع. هذه هذا هو الكلام. انا كنت نجيب الماء ب autorisation، كان عندي autorisation نفرغ الماء. ايه تفرغ الماء وتخرج، كيف هادو اللي يجيبوا المساعدات من وهران. إيه. صحيح. انتم مساعدات يجوك من اليكونت. لكن كنتوا تاخذوا المساعدات وتبيعوها تاني في وهران، صح ولا لا؟ هاك شوفي كي تخلطي، انا نبيع، انا قلت لا، ما انا ما اتكلم عليك انت، لا ما اتكلم عليك انت، على خاوتي الثاني اللي في الميناء، فهمت؟ يا ودي اسمعي، عربي كاع يسرق. على بالي لكن صحيح. العسكر. لا صحيح، يجينا كلش من اسبانيا. واحد ما يمس conteneur، حتى واحد، كان العسكر اللي يمس غير الصحراوي ولي الصحراوي oui، لان عايشين في دولتنا، فهمت؟ ما تنجمش تدخل وتشوف شنو عدلوا في دولتنا، normal، فهمت؟ دولتنا. واش يدي باطا تاع ال thon ولا واش يدير بها هو؟ ال thon، ال fromage، الزيت، الادويه. ناصر نقول لك انا اللي ما كنت انت عارف، راهو يجينا اللباس من les marques، يعطونا اللباس. صحيح والله، فاهم؟ وجينا ذاك كامل وهما يعطونا لا باط السردين، وهذا هو اللي نعتو، هذا هو اللي. لكن تقد تقول لي على قد اي ساعة ممنوع الخروج من جمهوريتنا الصحراوية؟ توقيت على قداش؟ انتوما كنت التوقيت اللي كنتو تعدلوا لنا اخر وقت نخرجوا من الجمهورية العربية الصحراوية الديمقراطيه، ممنوع نخرجوا في الليل. 7 على 7. لا، كانت قبل في ايام عبد العزيز كانت على 9. ايه، ما درجوا على 7. 7 صاي ممنوع الخروج. واحد ما يدخل واحد ما يخرج. ايه والله. هاي 7 هاي سدوا الحدود. انت عارفه لامك الجزائريين الامان، يحبوا لنا الامان الحمد لله. بصح انا ولا غنستعرف الجيش تاع الصحراء. وانا تاني جيشنا ما شاء الله عليه. جيشنا الله يبارك. جيش البواسر الله يبارك صراحة. الله يبارك. اي والله. ايوا الحمد لله. الاستقلال اللي تدوه ما تخافش. والله تا ندوه ان شاء الله، ندوه. وحنا شو حنا رانا شتينا كنا مستقلين في تندوف، وان شاء الله نستقلوا في الصحراء مولي. الصحراء قريب تدوها، كم تدخلوا حتى العيون كاع. قريب ندوها ان شاء الله. اسمعي انت مهمتك كعسكري اش كانت في تندوف؟ انا عسكري عامين، قلت لك عامين 24. المهمة تاعك. وقال لك يدخل الماء. شوفور انايا. شوفور. شوفور في العسكر. شفتي الا بقينا معاكم ناصر الا بقينا معاكم وماشيين بهاي الوتيره ان شاء الله لين ندخلوا لكادير. بربي ان شاء الله نلحقوا لكادير. لا انا حابة ندخل هذه الرباط، يقولوا الرباط، حابين ندخل القصر من التالي. ان شاء الله. هادي هي. ندخلوا نتيو وانتم ندخل القصر ونحتله من التالي. اسمعي. ويعدلوا لهذا العمي تبون، يعدلوا له داك حفل الولاء. ويجوا الجزائريين. شفتي بو مدين اش عدل، اش قال الملك هم، قال لهم الله مستعجلا ما تدخلوا لهذه الصحراء الغربية الا ومستعجل نعدلوا به تاي. ايوا صاي. قالوا لا دخلنا مستشفى تاني وتشربوا ما تاي. والله او الزعيم. الحمد لله الحمد لله. الزعيم الله يبارك. الزعيم هذاك الله يبارك. هو قذافي. حتى القذافي زعيم. لا القذافي هو الاولاني اللي دعمكم، هو الاول. هو الاول اللي دعمنا. صح قذافي. والله انت تحب المراركه. انا ما نحب هذوك المسلمين، اليهود ما نحبهمش. ما تحبش اليهود؟ نحب مسلم كيما انا نحبه، لا ما نحبوش. وين عايش دريك؟ انا عايش في فرنسا انا هذوك. فرنسا فيها المسلمين كلها. فيها مسلمين. الله يبارك. وهذه الدراهم اللي مدوهم لك فرنسا مسلمين هما اللي مدوا لكم الدراهم؟ لا حقي، خدمتي في فرنسا. خدمت. هي صراحة فرنسا هي دي خوها. الله يبارك. فرنسا راه مسلمة ما شاء الله. اسمعي. كان كي كان حسن الثاني، ما كانش واعر كيما حسن الثاني، كان ربي هو. ما قدر لهاش، يحوس يقدر لها هدايا. ما يقدروش. لا لا لا، حنا قاعدين في جمهوريتنا الحمد لله، وعندنا الجيش الصحراوي وعندنا الجيش الجزائري، واللي يقدم لنا ممنوع حد يدخل عندنا. حنا كان عندنا terrain صغير كيما بشار، حبوا يديوه، خلينا شفت. جا كراي ولا مول الدار. هبلوا والله لا هبلوا. القعدة هذيك واسمها؟ هبلوا، ديك اللي يسموها العرجات. العرجات. شفتكم اديتوها كيف اديتوها؟ مكبر الصوت. مكبر الصوت يا جدك. ايه، خليناهم. والله خليتوهم يموتوا بالقنطه. واش تاعك هذا خرج؟ والله الا بالقنطه، بالمكبر الصوت خرجوا يرجعوا. ايه، يخرجوا. حنا ما نولوش اللور. حنا 7 سنين درنا حرب. انتوما. والله يا جدك حنا تاني غنخرجوا هادو المحتلين من العيون، غنخرجوا معاهم بمكبر صوت. لازم. وما تولوش، شو انتوما ما تولوش. حبيت نسقسيك. خلوهم هما اللور وانتوما سيروا لقدام، خلوهم هما وراء. يا الجزائري، حبيت نسقسيك، كي نخرجوا حنا هادو المراركه من هذه الصحراء، شكون اللي غيسكن فيها؟ غتجوا تسكنوا معانا ولا نسكنوا لوحدنا؟ لا لا، نجوا نخدموا، نصيدوا الحوت. برافو برافو. ها لازم تجيب، لازم يصيفوا ويحوتوا. لازم، اسمعني وناصر، لازم تجيب الشبكة كبيره. انت ما تخافي، كلش واجد. الله نستعرف بيك. قولي هاد الكلمة يقولوها لكم كي تعدلوا العسكري، يقول لكم هذا هو الهدف لازم ندخله، صح ولا لا؟ لا، حنا كي ندخلوكم العيون تسطاليو روحكم، ثم نبداو الخدمة حنايا. قولي الخدمة اللي راح تبدلوا، قولي العسكر صاي. قولي الخدمة اللي راح تعدلوا. نعدلو، نعودو نصيدو parce que Méditerranée نقص الحوت. كاين الحوت، حنا نجيبو من تم، وانتم راكم جيراننا. ويقول لك الصحراء ماشي تاعك. والله. الصحراء كانت مستعمرة اسبانيا. كي جات خارجه، ما قالتش المروك هاو ال terrain تاعك ولا لا لا. هذه هي. شو، انا نجيك من التالي. الصحراء لينا قبضوها ان شاء الله، وحنا والجزائريين، يا كانت فيها اسبانيا. السلام عليكم. وعليكم السلام. بارك. وعليكم السلام والنبيك. اخواتي، شحالكم؟ ما شاء الله. ما شاء الله، امورك زينه. الحمد لله، هذا بعد جزائري حر. والله يا حر، هذا لو كان خدام عندنا كان يجيب لنا الماء. كان يعس علينا. عسكري عسكري. عسكري. مرحبا والله. شوف، انا نقول لك يا ناصر. نعم. ياك هيك الصحراء كانوا فيها اسبانيا. ها هو دريت ان شاء الله اللي يدخلها الجزائر. بس اللي حروها اصحاب الصحراء. ايه، ولا تدخلها الجزائر ان شاء الله، ونحوتوا مجموعين وندو الامور كاملة مجموعين ان شاء الله، ونعيشوا سويا. مشكورة انا. ان شاء الله. حنا حبينا نخلفوا لهم تاع 63، حبينا نضربوهم درك. ها شفت هذه. عاودها باش يسمعوها، عاودها باش يسمعوها، عاودها. احنا حبينا نخلفوا لهم ضربه تاع 63، كي خدعنا، كي دينا الاستقلال خدعنا، حبينا نضربهم درك. صايا، هذه هي، نستعرف بك. ايه، باش ما ضربونا نضربوهم. قول لهم حبينا ندوركم، شوف. قول لهم حبينا نحوتوا ندوركم المحيط. لا لا، نضربوهم ونضرب، نبداو من القصر ونروحوا لقدام. هذه هي. وتدوا المحيط، دو المحيط. انا راني باغية نمرضهم، راهم يسمعوا. لا، اسمعني يا الجزائري، اسمعني، ان شاء الله كي نستقلوا وندخلوا لهذه الصحراء، العيون والداخله، ونانستاليو فيها ان شاء الله، ونعدلوا مؤسساتنا ودولتنا ووزيرنا، انتم الجزائريين تعدلوا عندنا. حنا نعاونوكم، حنا اللي تحقوها نعاونوكم. ايه، وتحكموا معانا ولا نحكموا لوحدنا؟ لا لا، حنا ديما موراكم. ها لا، معليش، تكونوا معانا في الحكم ولا لوحدنا؟ ما نكونوش معاكم، لا لا، صحراوي صحراوي، جزيري جزيري. معني تدخلوا ايه على جال المحيط وتخرجوا. اه. وكيف ما تسحقوا حنا نعاونوكم، السلاح، طيارات، كلش كاع. باه ندخلوا تاني للعاصمه المغرب. ايه. لا. ندخلوها للرباط هذيك، نضربوا الرباط. ها معناتها كي ندخلوا لهذه الصحراء العيون الداخلة، من بعد كل يوم ندخلوا لهم المدينة حتى نحتلوا المروك. حتى نحتلوا الله المغرب. صاي. صاي هذه هي الخطة، هذه هي الخطة صح. الرجالة الصراحة الجزائريين ما يرجعوش عنا حنا. والله صح. ما يسمحوش فينا. حق بعد الله الله. يخلف عليهم. الجزائري حر ما يوليش اللور. يقولوا اسمعني، بعض المراركه يقول لك لا لا، الجزائر ما تمد لكم لا سلاح لا شيء. قول انت كعسكري تمد لنا سلاح ولا لا؟ لا نعطيكم السلاح، ها نعطيكم طيارات، les chars، نعطيكم كلش. ومن وين تجيبوهم؟ انا نجيبوهم من الروس كاع. صاي هذه هي. يلا يا موتوا المراركة. بالقنطه، موتوا بالقنطه. يلا موتوا بالقنطه يا المراركه. هما باش يحروا هذيك 6 مليون والاخر قاعدين يتبعوا فيكم. يموتوا، خليهم يموتوا، يموتوا في غيظهم. حنا موتوا شو موتوا المراركه ما موتوا كاينش موتوا حتى تندوف بغاو يدوها لنا. موتوا حتى موتوا. ما يقدروا لهاش، ما يقدروا لهاش. ما ينجموش، ما ينجموش. مشكورة أنا حبيبتي، ما ينجموش، ما ينجموش المراركة، ما يقدوش علينا. حنا عندنا جيش البواسر ما يقدوا عليه. اسمع، ما يقدوش. الله الجزائريين في ظهرنا. والله غير 24 ساعة غنرجعوها رماد ولا إن شاء الله. عشتوا؟ يلا سمعوا، موتوا المراركة. رمضان رماد انتم 24 ساعة نرجعوها رماد. المغرب كامل صلى عليه البغدادي. طيب وعليكم السلام. عليكم السلام. حنا لو كان ما خرجتوش، اسمع، لو كان ما خرجتوش شو نديروا؟ ناصر دقيقة غير نسمعوا واش يسمعوا. تسمعوا هيثم الإخوان؟ كتبوا لنا في التعاليق. non ما يسمعوك هيثم. هذا مروكي ولا شكون؟ لا هذا صحراوي ولا عمنا. واش مسموع؟ بلاتي نخرج ونرجع لكم امالي بلاتي. لا مسموع، مسموع مسموع. يكتبوا لهم، يكتبوا non. شوفي التعاليق. يديروا non بالعاني. non يديروا non ما يسمعوش. شوف انت اللي براية المروك يقول لك نعم، واللي بالاخرين يقول لك لا. ما تطلعوا حتى مروكيه. لا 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 لا، حنا خاطينا المراركه. لا ما يطلعوش المراركه. طلع حتى واحد. ما عندنا المراركه. السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. عليكم السلام ورحمة الله. شطاري يوني، شطاري مبارك. ابن الصحراء مرحبا. عليكم السلام ورحمة الله يا ولد وادنون. مرحبا والله الا مرحبا يا ولاد الصحراء. شطاري عندك؟ ان شاء الله غناخذوا الحوت الكبير، غنحاوتوا مع المخزن ان شاء الله. الله غادي نحاوتوا اذا ما راكمش تروحوا اسبانيا؟ نروح، انا عايشه في اسبانيا دريك. انا parce que متهلين فيكم. اسبانيا راه يمدوا لنا الدراهم، والجزائريين يمدوا لنا الدراهم وما تاني. على بالي. الحمد لله. قداه تخلص مني كنت عسكري؟ ما حاجة قليله ماشي. انا كنت مما يخلصونيش نقعد نعس عليكم. الله تحبون، الله يبارك فيك. مشكور اخي. parce que مسلمين. والله احنا تانا نحبوكم، بلد المليون ونصف شهيد. احنا درنا الحرب 7 سنين على بالك. على بال. وعلى حبيت نسقسي، على ما تحاربوا نتوما تاني معانا؟ معناتها تموتوا نتوما تاني كيفنا في الحدود. في الحدود ما تقرموش، يخافوا، خوافين. شكون هادو اللي يخافوا منهم؟ المغاربة. لا انا نتكلم عليكم نتوما بلد المليون ونصف الشهيد، معناتها على ما تروحوا تحاربوا معانا ويوليو عندنا بلد المليون ونصف الشهيد في جمهورية الصحراء الغربية. معاكم عايشين معاكم شبيك. لا انا نتكلم على الشهادة، حبينا شهادة منكم. شهادة والله ما يكون شهادة كاع. والله انا نحب الشهادة منكم، لا نتحروا بسرعة، فهمت قصدي؟ لا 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 توما حنا بربي ان شاء الله نحروكم ان شاء الله. ان شاء الله. هذاك مشكلة هذا المخزن يا توما راهو ما يقتل. قول لي، قلتي لي قداه ممنوع نخرجوا من جمهوريتنا الصحراوية من المخيم؟ 7. 7 صاي ممنوع نخرجوا. ممنوع صاي. ولا كان حد محتاج عملية؟ او كاين permanence. كاين داخل الجمهورية الصحراوية. كاين permanence. الحمد لله، لان كي كنت انا ما كانش permanence. لا كاين درك كاين. الله يبارك، والله نستعرف بهم خاوتي الصحراويين، تقدموا ما شاء الله. الصحراويين كبرت، هي كبرت. على بالي على بالي. عاد تبارك الله جمهورية، تبارك الله ما شاء الله. الله يومكم، حنا ال permanence عندنا، ما عندكم نتوما يا المراركه بالتالي. ما عندهمش، انتم عايشين خير منهم. على بالي على بالهم، عايشين في الجوع، الجوع ما عندهم شيء. الجوع والشر ميزيريا. شفتهم والله. قالت لهم الشر، على بالك باللي عندهم مليون مروكي راه يخدم في الجزائر. على بالي على بالي. يخدموا البلاط، يخدموا كذا. كنا مليون غير اللي مديكلاري، اما اللي ما يمديكلاري راه شي 10. ها هو حسبناهم، ها هو دخلنا، ماشي غير اللي جاي يدخل هنا عندنا. برافو. لا لو تحسبوا بالدرون دريك عادوا يحسبوا تبارك الله الجزائر بالدرون. سمعت ها هو وما يقعدش، يقعد 3 شهور يخرج تونس يعاود يولي. ايه ما تعطوش كواغيط، ما يقعدش، يخرج يطبع ويعاود يرجع. يعاود يرجع. ايه ما هو مرحبا، ماشي حقارين. ايه احنا الجزائر ماشي حقارين، اللي يجي مرحبا. ايه كما قال تبون، اللي يخرج بالصف نعطي له حجره. برافو عمي تبون، انا نشتيه عمي تبون تبارك الله، وهز الحجرة في ايده. chapeau bas عمي تبون صراحة. تبون ما عشان قريحه ولا غير، يحبوكم. نعرف. تبارك الله ما شاء الله. واش ما شتي عمي تبون اش داير علينا؟ ايه هو قال لك انا تبع سيره بومدين نكملها. المسيرة المسيرة المسيرة، راه شوف هي ما هي غير مسيره بومدين تبارك الله ما شاء الله، والجزائريين كاملين كاملين. حنا لازم الرئيس اللي يجي على السكري باش يكمل المسيرة. شوف لازم، انا شو انا نقولها، احنا الصحراوه هما اللي نقولوها. انا اوك صحاب مدنية ما نحبهم، انا عسكرية عسكرية والله. خاطيني مدنية، العسكر زين، واللي يخرج على السطر يعطي عمي تبون. هيا راه يفيدو بحجره، قال لك بحجره راه يفيدو. ايه شفتيها؟ شفتها والله. هادو اللي في طالبين القيست. خاوتي ما نطلع حد، يموتوا بالقنطه في التعليقات. سمعتوا؟ حتى واحد. ايه كلوا جنابكم، كلوا مؤخراتكم، مقاصرين، كلوا رياسكم، كلوا ظهوركم. انا ما نطلع حد، خلوكم في التعليقات وكتبوا كتبوا. حنا رانا نناقشوا politique. ناصر ناصر يمثلكم، ناصر يمثلكم احسن تمثيل. ناصر يعمل اخ، انا خاطينا وايه حنا نتحاوروا للجزائريين خاوتنا. هذا ناصر تبارك الله، خليهم راهم كلامك قتلهم تحت يا ناصر. كمل كمل. انا نعرفهم بلا. انا كي كنت عسكري لو كان شفت راس تاع مغربي نتيري فيه، الله غالب. الله غزي. حبيت نسقسيك، عمرك تيريتي في كاش صحراوي بالخطا؟ قول صح قول صح. لا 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 لا. علاه نسمع انا ياسر من الصحراويين يقولوا قتلهم الجيش الجزائري. لا لا ما كاش منها هذه، لانهم خرجوا وراحوا ينقبوا على الذهب. لا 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 لا، خلينا ديك واحد اللي يسرق حاجة واللي عسكري. لا لا انا نعرف، لان هذه وقعت ياسر من المرات. غير مؤخرا العسكر ضربوا خاوتنا الصحراويين على جال كانوا حابين ياخذوا الذهب. اسمعي، ديك واحد اللي يسرق واش ديري له انت؟ داك يتعسى عليه وراح يسرق، واش ديري له؟ لازم تقتله بالتالي، نقولها لك. بصح حنا الجيش تاعنا ما يتيريش برك. صحيح. اما اللي يسرقوا الذهب يحكموا يدوهم من الحبس برك، هذا واش حيديروا. صحيح اي والله. وانتم عندكم موريتانيا قدامكم. ايه موريتانيا. ايه موريتانيا كتشوفوا الجيش تاعهم، عندك بزاف ما رحتيش واقع. موريتانيا ناس ملاح، موريتانيا. عاقلين عاقلين، ناس ملاح، يحبونا احنا الصحراويين. يحبوكم. de toute façon نتوما ما بقاش تدخلوا. كي كنتي تمرض انت كي تعس علينا ما تدخل تتعالج عندنا في الجمهورية. لا لا الحمد لله، ولا ما مرضت كاع، جبت روحي كاع. الحمد لله. متهلين فيهم الصحراويين. ناكلوا حنايا عندنا تشكك هنا، كي نهار اللي دخلنا العسكر ضربونا تشكك تاع الميكروب، تاع القوة، تاع الماكلة.